چاچي، چاچي مون کي بچاء. مان مرڻ نٿي چاهيان. مان جيئڻ ٿي چاهيان. خودڪشي ڪرڻ کان پهريان تو ڏي آئي آهيان. نه ته مون کي ماء ٻڌندؤ. نه حاجره نه نه خودڪشي نه خودڪشي نه ڪجانء. مان تنهنجو درد سمجهان ٿي. مان ميهار کي راضي ڪندم. خوشيون ملنداسين کلنداسين ڪڏهن ته ملنداسين ڪڏهن ته ملنداسين. ڇا ڳالهائيندس ته منهنجو ۽ جنت جو نڪاح پڙهائڻ لاء تيار ٿي. اسين آهيون ليڊر، سو به پراڻا. هه، تون ليڊر آهين ته مان به گهٽ ناهيان. ڦتو ته ڦڏو، نه ته جڏي جو جڏو. هلو ڙي ٻي گاڏيء ۾ هل. اڙي هڻ هڻ گولي، هڻ هڻ گولي ته ٺاهيان ڦڏو. موئي کان پوء به ڦڏو ڪندين؟ ڦتو ته ڦڏو، نه ته جڏي جو جڏو. نه ٿي سهينس ته بس طلاق ڏيس ته بڇڙو ٿئي. بي حيا، مامي کي بڇڙو ٿو چئين، ڪجهه خيال ڪر. آهين تون به ڦرڻي ڪيڻي. مون کي جنت لاء بڇڙو ڪري ماريو اٿس ۽ مان بڇڙو ٿو چوانس ته چڙي ٿي پئي. اڙي ڳالهه ته ٻڌ، ڪنهن کي ٿو بڇڙو چوين؟ او ماما! پاڻ کي چيم، پاڻ کي چيم. باقي مامي ڪوڙي توتي صفا ڪاوڙيل اٿئي. ڪاوڙيل به اهڙي صفا تتل، تتل به وري اهڙي صفا ٽڦڻي. ڇو؟ ڪنهن تي تتل آ؟ پڇينس، چوي ٿي طلاق وٺنديسانس. چوي ٿي ته ٻئي هنڌ تارون ٿو وڇائي. ڦتو آهي به لاٽ. ڙي راڄ لفٽ ٿا ڪرائين. جي گهرندي ته طلاق به ڏئي ڇڏيندوسانس. معاف ڪر ميهار مون کي معاف ڪر. ميهار ڇڏيس منهنجو چوڻ وٺ. ڇڏ سهڻي. ڪيسي ڪندو. اٿ ڪيسي ڪر. اٿ. اٿ بيٺا. اٿ. اٿان ٿو. کوڙ ڪيسي. اٿ. ڪيسي ڪر. ٺاهه اٺ پير. کوڙ اٺ پير ميهار. کوڙ اٺ پير. ڪيسي ڪر. ڪيسي ڪر. ڪيسي ڪر. هليو هليو وڃ هتان. اڳتي اهڙي غلطي نه ڪجان. هل. تون پاڻ سهي. هل. تنهنجو هوش ته ٺڪاڻي ۾ آ نه منشي. اڳي نه هو سرڪار، هاڻي اچي ويو آ. مسئلو ڇا آهي؟ چٽو ڇو نٿو چئين؟ سرڪار، چٽو چوندس ته چريو سڏبس يا وري تڙيو ويندس. مان نه ته چريو سڏجڻ جي حق ۾ آهيان نه وري تڙجڻ جي حق ۾ آهيان. بس ايترو ضرور چوندس ته غلاميء جو نتيجو اهو ئي هئڻ گهرجي. ڪاوڙ نه ڏيار منهنجي. قبلا! گستاخي معاف. جي نه اٺ کي وڻ سان ٻڌجي ۽ هو وڻ کي کائڻ لڳي ته پوء ڪڍجنس ٽائر ۽ ڏجنس ٽانڊا. پر جي ڪو وڻ کي ڇانڪڻ لڳي ته ان کي ڇا ڪجي سرڪار؟ رحيم! رحيم! جي جي قبلا! پائڻو کڻي آ. پائڻو؟ نٿو سمجهين؟ نه قبلا! جيڪو ڍڳو هر واندي ڪوڙائپ ڏسيندو آ نه، ان کي پائڻي سان ڪٽبو آ. معنيٰ ته تلڙ کڻي اچان. ها! رحيم کي تڪليف ڇو ٿا ڏيو قبلا؟ هي وٺو لٺ، ڪڍوم ٽائر ۽ ڏيوم ٽانڊا. پر قبلا! جٺ جو به درجو گهٽ هوندو آ، جيڪا مون سان ٿي آ. ڪنهن ڪئي توسان جٺ؟ اها به اکڙ ته خبر پئي نه. هن لٺ جي جٺ آ قبلا، جيڪا ورتي مون آ، آهي به منهنجي، ليڪن توهان جي اشاري تي چري ۽ لڳي مون کي ٿي. رحيم، منشي آهيان ارسطوء جو اولاد. قبلا، ارسطوء جهڙا ته مهانڊا ڪونه اٿس، وڌيڪ خدا ٿو ڄاڻي. قبلا! قبلا! ڇا ٿيو؟ وڏا ساهه ٿو کڻين. ڦڦڙ ڦاٽي پيا اٿئي ڇا؟ منهنجي ڦڦڙن جو خير آ قبلا، بچي پهتو آهيان، پر منشي جي پڳ مان گپ ۾ ڏسي آيو آهيان، ٿوري اٽڪل سان. منشيء جي پڳ گپ ۾؟ ها بابل، گپ به ڏاڍي خراب، لڳي ته داغ ئي نه ٿو پئي. اڃا پائڻا منهنجي لاء ٿا گهرايو؟ ڪلهوڪو ٽانڊي کڻڻ وارو بورچي بڻجي منهنجون بيعزتيون ڪري ۽ توهان کي چڙ ئي نه اچي. توهان جي اوطاق نه هجي ها نه قبلا! ته ڪڍانس ها ٽائر ۽ ڏيانس ها ٽانڊا. پهريان ته ميهار جا ٽائر ڪڍ، ويٺل هو سهڻي سان پينگهو لڏي. وڃي ڏسي آ، مان پنهنجي اکين سان ڏسي آيو آهيان. صحيح ٿو چئين بهار. جي قبلا، اجرڪ جي پڳ ٻڌل هيس، منڇ جي بخمل واري رئي ٿي وئي ۽ ميهار کي ماريان پيو، ڀڄي ويو ٿوري اٽڪل سان. ته منڇي واري ڇوري اهي گڻ سکي آ. جنجال جي جيئڻ ۽ چڙڻ کان قبر جو عذاب ڀلو آ. نه چري سگهندس ۽ نه وري ڪو ڪوڪ سڻندو. نه وري خواري ٿيندي. ها ها حاجران انت آڻي آجي ٿي. جان ڪئي ها خودڪشي ٿي ڪرين. مون کي مرڻ ڏيو، مرڻ ڏيو مون کي، مان نٿي جيئڻ چاهيان هاڻي. هيٺ لهه، هيٺ لهه، هيٺ لهه، هيٺ لهه چوانء ٿو مان، هيٺ لهه، هيٺ لهه، هيٺ لهه. توکي ائين مرڻ ڏيندس مان ها؟ ڪهاڙيء سان ڪتر ڪندس، خودڪشي ٿي ڪرين. يار ايڏو ظالم نه ٿي دلدار، روز تنگ ڪنديس، روز الرون ڪنديس، نيٺ ته تنگ ٿيندي نه. پاسو نه وٺيس ٻٽار، هنن ڇورن کي ڇڙواڳ ڇڏي ڏجي ته جيئن وڻين تيئن ڪنديون وتن. دلدار، مون ته حاجران کي ڇڙواڳ نه ڏٺو آ، جڏهن کان هتي آيو آ، گهر ۾ ڏٺو ٿمانس. تو واري مغز ۾ ڦير آ. يار هي هٿ ٿو ٻڌائي، پاش نه ڪريس، وچ ۾ ٽنبجي ٿو پئين. هاڻي هن جو ستت بلو ڪرڻو پوندو، نه ته لاهيندي منهنجي پٽڪي جا ور، ڪندي مون کي سڄي عمر جي لاء ڪنو. ماٺ ڪر! ماٺ ڪر ته ڏيانء هن ڪهاڙي سينڌ واري خودڪشي ٿي ڪري. تنهنجو هاڻي ئي هاڻي ڪو نه ڪو بلو ڪرڻو پوندو. ماٺ ڪر بابا حاجرا. سهڻي، ڪاٿي هئين آئين يڪو؟ ماسي اتي ئي هيس. اتي به ڪاٿي؟ ماسي حاجران وٽ وئي هيس. ايترو وقت حاجران وٽ؟ بس ماسي ويهي ويس. حاجران پوتي کي آر پئي هڻي، مان ڏسڻ ويهي ويس. آر حاجران تي هنيو ڪي نه تو؟ نوري، آر توهان ٻنهين هڻڻ سکيو آ. آئي آهين هتي، ڍونڍ ڪونهي، وڃي ڍير ڳول. ها ها، آر هڻو توهان ٻئي ۽ ڍونڍ ڏسيو مون کي. ڪهڙو آ ڪوڙي، ڪنهن کي هنيو سي؟ تون ڦتوء کي ۽ سهڻي ميهار کي ٿي آر هڻين، ٻيو ڪنهن کي هڻندو؟ تون مون کي آر نه هڻندين ڇا ڪوڙي؟ هه هه، منڇي موچارا ڪجهه حيا ڪر ۽ سمجهاء پنهنجي انهن جتن ستن کي. مان باهه ڏيان آر هڻڻ واري کي، تون ڪوڙيء کي ٿو چوين؟ ڪوڙي ڄاڻي ڪم ٺاهڻ نه ڪي ڊاهڻ، ها هه. تون ڪاڏي وئي هئين سهڻي؟ ڪاڏي ڪونه بابا، ماسي کان پڇ. ادا، ڪاڏي ويندي سهڻي، اتي ئي هئي. معنيٰ ته هاڻ صلاحو بنجي وئي آهينس. ادا مراد! نوري، آنڊن جو واهي بگهڙ کي ويهارڻ جي غلطي نه ڪبي آ، پر مون کان اها غلطي ٿي وئي. ادا مراد، گهٽ وڌ نه چئو، چوين ته مان هلي وڃان. اول تون هن جي تڏي تي ويهه، پوء هلي وڃجانء. بابا تو ڏٺو آ، ماڻهو اکين سان ڏسي ته به ويچاري، دشمنن جي چوڻ تي کڻي بندوق کنئي اٿئي. دشمن ته چاهين ٿا ته تون مون کي مارين، نه ڏسڻ نه وائسڻ، اچڻ سان بندوق کڻي. مون کي ڏي ادا بندوق. توکي ڪير چوي ته تون خراب نيت سان نوريء کي گهر ۾ رهايو آ ته پوء ٿي پيو. دشمن چوي ته پيو چوي، دشمنن جي چوڻ تي گهر جي ڀاتين سان ٿو وڙهين. شهرياريان سندس ڇاٽا ڪن ڀريني. هر هر خواري، هر هر بندوق هٿ ۾، مان سڄي مان پنهنجي پاڻ کي پاڻ ماريان. نڪر امان نڪر. رحيم. جي قبلا. اڳ نشانو خطا نه ويندو هو، هاڻ فائر کان پهريان ئي پکي اڏامي ٿو وڃي. خبرداري سان نشانو نٿا چٽيو، تڏهن. شايد. توهان شايد ٿا چئو، مون کي پڪ ٿي لڳي. ڪيئن؟ سچل توڙي منشي واري پکيء جو کنڀ به نه کتو. ياد نه ڏيار ته وٺان نه تنهنجو نشانو. نشانو ڀلي وٺو پر ڀاڳ ۽ نصيب جو به دخل آهي. توهان جي ڀاڙيائپ جو دخل آ. جيڪو به سمجهو قبلا، پر آهي پکين جو ڀاڳ ۽ حياتي، جو بار بار بچي ٿا وڃن. هاڻ نه بچڻ گهرجن. نه بچندا، ڄار پختو اڇلائبو. پکي ڦٿڪي نه سگهندو. رحيم بهاري دير ڪئي آ. خبر ناهي قبلا. لڳي ٿو انهيء ڪتيء به سيهڙ نه ماريو. بهارو اٿئو ڪم جي شيء، جڏهن وچڙي. هاڻ ٻه ڪم بنا دير ٿيڻ کپن. ڪهڙا قبلا؟ باغ جو قبضو. ميهار ۽ دلدار مان هڪڙو منظر تان هٽڻ گهرجي. ذڪر کوڙ ٿيو، هاڻ عمل ٿيڻ کپي. ٿي ويندو عمل، بهارو ڏيندو ڀنڀور کي باهه. يا توهان سردار احمد خان جي فيصلي تي عمل ڪرايو ته پوي ميهار تي ڏنڊ ۽ چٽي. ٽانڊن تان گذري وڃي ته پوء؟ نه گذري سگهندو سرڪار، چئي سونهاري کي ميهار کي ٽانڊن تان گذاريو. رحيم. جي قبلا. اهو سامهون ڏس ڪير آ؟ منهنجي خيال ۾ بهارو آ. ته پوء اچ ته هلون. ڪوڙي کي ڏائڻ سمجهي باهه پيو ڏي، مان پاڻ باهه ڏيانس. امان، ڪير پيو ساڙائي؟ اهو نبو فقير ٻيو ڪير؟ فقيرن سان نه ڦٽاء امان، فقيرن وٽ سڀ فن آهن. فقيرن وٽ فن آهن، باقي ڪوڙيء وٽ ڪونهن. ڪوڙي ڄاڻي ڪم ٺاهڻ نه ڪي ڊاهڻ. ڳوٺ ۾ ٻه ڦيرا ڏنم نه ته فقير جي اها ڪمري ٽوپي نه رهندي.